hoostooda ayaa la mariyay khalqiga ilaahay dhan, kabihiisana waxaa looga dhigay taaj calayhi salaatu wasalaam. Culummada islaamka qaar ka mid ah ayaa waxay bixiyeen ashcaar ay nabiga calayhi salaatu wasalaam kabtiisa ku ammaanayaan, bal iskaba dhaafa ashcaare qaarkood waxay sameeyeen xataa waxay alifeen kutubo dhan ay alifeen ay macnaha nabiga calayhi salaatu wasalaam kabtiisa ay ku tawasulayaan. Fatxu lmutacaal fi madxi nicaal aa jirta kitaab la yihaahdo oo macnaha lagu ammaanayo nabiga calayhi salaatu wasalaam kabihiisii oo taajka u noqday khalaa'iqdoo dhan. Abyaaddaas waxaa ka mid ahaa in ay dhaheen على رأس هذا الكون نعل محمد علت فجميع الخلق تحت ظلاله لدى الطور موسى نودي اخلع وأحمد على العرش لم يؤذن بخلع نعاله. وعلى رأس هذا الكون كون كان مدحيس كركيسة نعل محمد كبه النبي محمد عليه الصلاة والسلام calat waa ka sarraysay fajamiicu lkhalqi taxta dilaalihi khalqiga dhanba hooskii kabihiisii hoostooda yaallaan calayhi salaatu wasalaam. Lada tuuri muusa nuudi yakhlac nabi muuse tuuru sayna markuu tagay oo ilaahay la kalaamay waxaa la yidhi fakhlacna calayka innaka bilwaadi lmuqadasi tuwa kabahaaga siib waa adigii muqadaska ahaa oo daahirsanaa tuwa la dhihi jiray aa joogtahay. Hadda annaga masaajid markaan galayna kabahaan waa siibna, laakiin nabi maxamed calayhi salatu wasalam isagoo xadrada rabbiga jooga kabahaaga siib lama dhihin habeenkaas. وأحمد على العرش نبي محمد ناسق عرش جوجو لم يؤذن بخلع نعاله لما دهن كبا هذا سيب مرحبا مركي لقى صوت تقتاس وحاجر تأيدا نسيدو قال إن نبي عليه الصلاة والسلام هبين كاس وإلهي سبحانه وتعالى أي وضع هذلين وحيابا أنا اللؤغين أي نكو هذلين إلهي سبحانه وتعالى وحليه هاي فأوحى إلى عبده ما أوحى وحو وحي يوضي وحي يوضي. سيدنا جبريل عليه السلام أي وحال الشيقة إنه إلهي سبحانه وتعالى مركو أسود دراء النبي محمد عليه الصلاة والسلام وقرده هاي أرد صوت إن عاوة سر أجرته أن ربنا إنا معناها أسكو الشيقنا أنا إيو حبيب كيق عليه الصلاة والسلام وعليه يا ربي عاوة محا قيامة مياه مركز وليه لا ولكن الليلة لنا مع يتيم أبي طالب سر يتيمك أبو طالب أن سر لنا فأريد أن نظهره عليه ونطلعه عليه سر تاسا ربنا إن تصنع. قال يا ربي ما هذا السر سر تاس محيتها يا ربي. قال يا جبريل أسرار الملوك لا يقف عليها مملوك أسرار تبقرتو إذا مدل استاغان من أغاذان مملوك دتك لليه مركة وح إلهي سبحانه وتعالى كلي أغيه لكن وحيابها sirta ay isku sheegeen ilaahay iyo nabigiisa calayhi salatu wasalaam xabiibkiisa habeenkaas oo maxabadiisa noo daahiriyay sida ilaahay uu u jecel yahay nabi maxamed calayhi salaam na tusay waxyaabaha culummada caarifiinta billaah ilaahay ka daaliciyay oo ka tusay ah waxaa ka mid ah in nabi maxamed calayhi salatu wasalaam maqaamkaas markuu gaaray ilaahay subxaana watacaala uu la hadlay oo dhahay yaa muxammed ana wa ant walbaaqi khalaqtuhu liajlik nabi maxamedow xabiibkayow waxaa leeba jira ani io adi baaqiga dhanna wixii kaasoo harana kulligoodaba dartaada mu abuuray oo nabi maxamedna uu jawaabi yaa rabbi anta wa ana adiga io aniga aa jirna walbaaqi taraktuhu liajlik ana baaqiga wixii kasoo haraba kulli dartaada u dhaafay maqaamu lfanaa aa la yihaahda maqaamka uu ku dhammaaday waa nabiga calayhi salatu wasalam maxabada ilaahay jala jalaalu watacaala fi culah ilaahay marka fa awxaa ilaa cabdihi ma awxaa wuxuu uwaxyooday uwaxyooday asraarta iyo isku sheegaan waxyaabaha isku sheegaan iyo hadiyooyinka lasoo siiyey habeenkaas waxfarahaas ka badan waa waxyaabaha oo lasoo siiyey oo uu noo sheegay nabiga calayhi salatu wasalam waxaa ka mid ah labada aayad ugu dambaysa suurat lbaqara aamana arasuulu ilaa suurat lbaqara dhammaadkeeda kanz carshiga hoostiisa ah a laga soo siiyey nabiga calayhi salatu wasalam habeen ninkii akhriyana man qara'ahumaa fii laylatin kafataah uu dhahay nabiga calayhi salatu wasalam habeen ninkii akhriya way kafisaa wax walbay ka kaafisaa ilaahay wax walba ugu kaafinaaya kadalik waxaa ka mid ahay waxyaabaha lasoo siiyey calayhi salaatu wasalaam in lasoo faray isaga iyo ummaddiisa 50 salaad qisadana waa la socotaan inaan ku celcelinno wax badan uma baahnin waa tuu
كنتم في صلاة سو قاتي نبي موسى مركو وسو مراي هدنا سو دقدي أو نبي موسى قل هاي ربي قاعد أنقه فسأله التخفيف ويدس التخفيف وما ده هذا ما أبوه ده سو أنقه نقنا أي نبي عليه السلام مر والباب الشن صلاة لوجسو خفيفين عينا سقال جر مركو أكل نقد الشن صلاة إن لوجسو لقي أو أجر كنتم كصلاة له نبي موسى مركو سو دقدي ولا نبي موسى قل هاي أنا أركي بني إسرائيل أركي ومدى هذا وكذا عيفسينهين ما أبو ذان شنط صلاة أنقى ربي قال تخفيف ويدس ومدى هذا ويدي مركز الله النبي عليه الصلاة والسلام أستحي وحشونا أنت كذي شنط صلاة ولسود دقي عليه الصلاة والسلام سديا صلاة يقول ريسي وحلها ظهر كإهاب جبريل عليه السلام أسود دقي هو يسدنا تصي وصلاة دنا تصي النبي عليه الصلاة والسلام سدي لقد جي عليه الصلاة والسلام وأنا لقد باللابي صلاة دي إني فرض النقطة كهر لا بركة صباح ذيئة ألا تكنجري أما لا بركة صباح ذي لا بركة أوها بينكية لكن نفلي أي إهد لكن النبي حقي سبحان الله واجبي كو إهد واتي كوذا بمرك الله سوى حيوة النبي عليه الصلاة والسلام لله هاي قم الليلة إلا قليلة يا أيها المزمل قم الليلة إلا قليلة هبين كده انتاقنا إلا وحير معهاني صلاة الليل مركة وتكنجري النبي حقي سنة وحيكوتها واجب ومديس حقي ذا وحيكوتها سنة أما سنة مؤكدة طيب أنبياء الله سبحانه وتعالى أولا كل مي نبي عليه الصلاة والسلام هرأ أنصر شاكنا وحاكم إدهاي نبي الله يوسف عليه السلام وحاكم إدهاي نبي الله آدم أقول ريهورتا وحاكو حيقي نبي الله يوسف عليه السلام محا أنبياء السجار أهان أولا كل مي هذا وحير كتابا مثلا مركا ليه نبي الله يوسف أولا كل مي عليه السلام وإنه أغاذو أما وحيقوتها حسوس عليه الصلاة والسلام إن نبي يوسف ولا له اهل كيس ايهين دتك سو دباتي هدي اديق اهل كا كو دباتين ايان رير قريش اي كو دباتين ايان اوغو هوراي اديركاغ ابو لهب اوغو انبيدي كا هوريس ساسا لو سو دباتي فير نبي الله يوسف او لاغا شيكاي فير حالديس واكن ما انت الله سبحانه وتعالى كر اوقاداي نتيجدن وحي اهد اخيرا ولا له سيقول ان لغسي او اخيرا الله سبحانه وتعالى اسق درجتي سكر اوقاداي اخيرا ايغي اني اصبحدين اي نبي الله ادريس و خو اركي مثلا سمد افراد مخا سمد افراد و خو كل من نبي الله ادريس صوبته حيتها ايدنا نبي الله ادريس و خو قفكه كواد قلن و خو قر اذا هدي اديك سوره كواد لوغو سو دجي اي اهد اقرا او لوغو دا او لوغو تلمامي و خو اخرسك اديك امداده اي تعليمك اي انو قلن كو لوغو قرو او قلن لا قاط او و خو لا برتو وا كان اوغو نبي كواد او قلن و خو قر نبي موسى بني إسرائيل هذا أصول نباتين هذا أذى كمان تيهود كنباتين ويسو واكن نبي الله موسى كهري نبات داس هر أصول مري أنا صو صبري أولو العزم من الرسل نكمده مركا فاصبر كما صبر أولو العزم من الرسل قال الله نبي عليه السلام أصبر سي أولو العزم كان الرسول شكمده أي أصبرين مركا أحكام وحياه بفر بدنا كجرو هذا عن مجلس كالجوسو كوبي كرين لكن إن شاء الله تعالى وحنجعلنا هدي إلهي سبحانه وتعالى عمري عافي ما ضل نصيب إن هري أن هدنا وحياه به كلا أن غش كينين أن كش كينو إسراء والمعراج كفوائد فر بدنا كجرو النبي عليه الصلاة والسلام هبين كاس جنة النار تبا وصارك عليه الصلاة والسلام وحصارك يدد أمدي سكمد أ النار تكجرو أو معناها حواشو ذن أد وحنت هاي إن كذلك وحصار كنبي عليه الصلاة والسلام ضد جنة كجرو يعني عالم المثال أنا لقاه الله يا مرنبات أو نعمة كجران مركة أمدي سأحواش وهذا وحي نقن دون طولن أيها بينك أصل صوت سي عليه الصلاة والسلام وحصار كي ناقة أما هوان أما قبله أو للسوري وولبا ناسه هذا لقى السوري أو للمي أو قد جد نقول للمسن وويدي جبريل ومحيا هاي كوان حداي كوان محيا هاي ما في ما أركنه ده كواس ما في رنين ده عليه الصلاة والسلام مركا وكجيست عليه الصلاة والسلام ما في رنين وحوى دي جبريل عليه السلام وحلاش إنا يهين ناقها أمد دي سكمد أو درنا أوجره أو نقاوم بمعنى أما درك وأكون دقيها عورض هذه بنان كوسور دقة أما وحلاقة وضار درج قاون أو خقاون أو فت فيذن أي وتر مركا قبلها نتاس آدي آدا أوجد جينا إن آد إسق إلى ليان الرماها سكلا ان دد بدن وسو اركي نبي عليه الصلاه والسلام او سمبل او اما مثال او امدي سحالده اي كسغنان دونان ان قيامه ان شاء الله تعالى مجلس كان انتن كسو غبغبينينا مجلس كلا اي معلومات كلا او اسرائيل معراجك الله انو انفعو اسرائيل معراجك دي لفهم لها
sida loo baahan yahay in loo fahmo ummadda mashaakilkeeda dhan waxyaabo fara badan ayaa ka xallismi lahaa. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. اللهم إنا نسألك أن تقسم لنا من كل خير قسمته لعبادك الصالحين في هذه الليلة. اللهم اجعلنا من أعظم عبيدك حظا ونصيبا في كل خير تقسمه في هذه الليلة وفيما بعدها من نور تهدي به أو رحمة تنشرها أو رزق تبسطه أو ضر تكشفه أو ذنب تغفره أو شدة تدفعها أو فتنة تصرفها أو معافاة تمن بها برحمتك إنك على كل شيء قدير. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم والحمد لله رب العالمين.